ما حد ك علوم تعافيمات كهرجيسة هي مجال ده هرجيسة مناسبة دقوس ميار ديك قلن تبيسي قيبا كلا دوان عافيمات كا إيه ما حد كني وحاسيدو كلاي وسارة ده هرمارين توح برشاد واقون ستي ما حد كن إن ما أنت لقى بلابة ويهاي تامع العافيمة ومركاسي لما يسترن وحانا كسو قيب قلي وسير كوسارة هرمارين تعافيمات كسومالي لان مسؤولين كلا سعودي هاي ذها ملاح بنان يكوى دولة دا واي وذا الشقين لا يهين ما حد كني والدين يا مرت شرف كلي دكتور نعيمة مرسل حسين واها قاسمها قودة ما حد كني عيا وجوه رين هالقاسي كهذا شيء وحمانت فرحة ويني إن أن هالكن وجود بال دقي إنه أرضي حيان دير صوغ الشيء أو ما أنت بعد عافية ما تكون صابيرتي أو كلبرتي قيبة كل دوان أو اللاب كا نيرسين كا يوم لسوين كا أرضيو والمصاصة عري والبا خبصة طبعي وحل المقلي هول بضن وحن رمنا إن الأقانتي أصابرتي نحريستي أقانتي احترامكي انتابا إلى دشاء لبيجكا وغش قيصا مسؤولين كا كلا سعودي هاي ذاها ملاح بنان كوة دولة دا واي كميت هاي وسارة عافيماتكو معلمين والدين يا مرت الشرف كلا ايا هذا الكيس كتبقاتي وحينا هم بليين عرطي دا قلن شبيسي يدو سيدو كلانا اي مسؤولين تو عرطي دا وقو بشاريين ان اي شقوين كسين دونان حروم هودا waxaan igu leeyahay ilaahay dhamaantii aan igu anfaco ciliga oo maanta ilaahay nisiiyay sharaftiisa waxaan jeclahay mar walba inaan xasuusnaatiin dadka u shaqeynaysa inay yihiin dad baahan oo vulnerable ah oo jilicsan oo loo baahan yahay sidii ugu fiicnayd inaan ugu shaqeyseen waxaan leeyahay hawl aad u qurux badan baad samayseen arday aad u qurux badan baad soo saarteen ilaahay insha allah aniga dhigo kuwii wadankooga iyo dhulkooga anfaca maadaama ay dadka yihiin dadka ugu qiimaha badan leh inay nagala shaqeeyaan dowladda hoose hargeysa oo ay nala joogaan oo ay qayb ka mid yihiin noo soo go-aan insha allahu tacaala waxaan ku ballan qaadaynaa 10 arday oo qalin jabiyey inaanu qaadan doonno haddaanay dowladda hoose hargeysa waxaan halkan iyadana ballan qaadayaa mar haddii dowladdii hoose tiri 15 qof baanu iyana hawlgelinaynaa anna insha allah agaasime naciima toban ka ku xiga ha iga soo doonto hawlgelintooda insha allahu tacaala aadi aad baan mahadsantahay shaybaarku waa aqool yar oo ka baxsan isbitaalka intiisa kale qofkaasi waxa uu baanayo isaga iyo ilaahay oo keliya isla arkaya inta aanad wax kale ka fikirin inaad sida ugu habboon ee ilaahay kugu ogeeyey ugu daacadsan markaa doonaysa inaad wax baadho inaad u baadho waxaan u tahniyadeynayaa oo aan bogaadinayaa dhammaan ardayda ka wada qalin jabisay maanta kulliyadda caafimaadka ama maxadka caafimaadka raadee ka qalin jabisay ayaan u mahadnaqayaa aan u tahniyadeynayaa waxaad tihiin dad wax soo saar wadanka u ah iskuulkuna waa sayn ognahay waa iskuulka ugu facawayn soomaalilan soona saaray ardayda ugu badan ee caafimaad ku shaqeeya gobollada soomaalilan oo dhan aad baan idinku hambalyaynayaa waan ka fadhiistay shaqadii laakiin waxaan u imi kalgacaylan idiin hayo oo aan ka mid ahay jecelahay mar walba inaan intii awooddayda ama intaan dhaqdhaqaaqi karayo inaan qayb idin ka mida ahaado haddii ilaahay yidhaahdo waxaynu wax u baranay waa dadkeenna iyo dalkeenna markaa dadkeennuna waxay noo yimaadaan maalintay ugu jidcidaysan yihiin waxaan idinka baryayaa ama laabahaw
أما نرسا هاو ممير وايفا هاو إن الداد كينا سيدا عادو شقينا أبالوين وحا مضان معهد كان أرنتي مددير سوچي ري أنو يران تايدي دادكي كوكرا صدي مقع معهد كان أيان خبدها ولالكي أويقوينا أويقردادي أيام معلكا هاتي ري إلا أفرت السنكور إن شاء الله تعالى طبعاً كمرو دوشاح كسنين هي طبعاً كبيرة وسارة طبعاً كسنين دونا إن شاء الله كم سارين وزير كحيقين كوسارة وحبرشة السومالي لان عبد الحكيم سعيد بسطالي في وزير كوسارة هرمارين تعافيماتك حسن محمد علي قافاردي هيا يقون عرضي دا كولاتر تارمي إن اي مهنة دو دن عافيمالي اي برتين هايوغا فايدية انتدك بوكانكا مركب كوباد وحال آدي آدوهم بليين اياه مضاحدة هي محلي بيتا معهد كبرشدة حلوم تعافيمات كأيها الجيزة والذي تقيمها بضن إيها الكمفرنية إيكا قيم قادر أيها فرحادة ما أنت أي أرددني كوكالي تشبريان أما أي كنا ما يستيل حلوم تودي وحبرشو سكول كان ما معهد كان برشدة حلوم تعافيماتكو وحلا أساسي وقتي هوري وحكا صوبحي بلشة بضن وحكا صوبحي هالوضينة بضن وحكا صوبحي لخاتير بضن وأنا كفر أحسن هاي إن ما أنت لو جذبان إن هير شام عدد الجوران أنا بقى مسهين كرتيدو دي يا قوتو دي يا توش في عشان أقولي على إسلام قف كعافمات كي وهيجن ما لها وقتي شمع ما لها صبت ما لها هبين ما لها مالين ما لها وشغا علوس شغا ده وصبا حيسان نوا شغا ده إن شاء الله تعالى أنا وحرتشيني يا إني لهي ويدكوا جوريو و وحبرشانا قادتين ومدها وحصوا برتين الناس فيعنا وان فعلان وقدام بين وحال قاسي شهادوين لقو قدون سيار تيدي دميستي علوم تعافيماتك وحسيدو كلام مامولك محدك علوم تعافيماتك إهر قيسة وابال مرينو قدون سيي معالمين تهيان كدير وحبرشو صوهر سيار تيدا مانتا نتحدي يسيدو كلام مسؤولين سي دولة شقين تري محد كاني ومر كاسي دينا عافيماتك مختار مرسلحين هون كيبل تيفي هرقيسة مباراة المنتخب الإسباني الكامب بليند على القائم الثاني على طريقة فان باستن وهذه جول هذه اختيرة وهذه جول دياغو كوستا اللي هي لعنة سلفادور شيء كبير شيء كبير السلسال halkani waa istaadiyaha Lusail ciyaaraha koobka qaramada kubada cagta adduunka haddana gool kulaadka ciyaartoyga Abdulhani bay soo diyaarinaya oo la laagay fursada ee goolato shay kubir kala soo ciyaaraha koobka adduunka ee dalka Qatar internetka xawaaraha leh shirkada Somtel adigoo isticmaalaya hal eber hal Somtel caalami